يابا الكفو بيكم يرد هاي المايكات ونازل الاخت المهيب الديري قصابات. يلا خل قعب المهيب الديري ابن البجارية، نازل كس اختك البجارية مدري السراوية، اصلك كس اختك وانت من ضربات ايري اللي خلي اختك تقول هاي لية. ابن القحة لاختك الكرميلية، ابن القحاب نازل عرضك اصمطا بالباب انيك امك اصمطا بيورة الشباب. اخ القحبة انت من ضربات ايري اللي خلي امك توحد عيورتنا يا ابن الحرام. اخ القحبة اصعد اخ القعبة المهيب الدير ابن القعباوية، لازم لك اختك بالعيورة تعتبرها اصطناعية. هذيك اختك القحبة الديرية بنص الديار الزور الابية، انت اخو شرموطة من ضربة الايري لا اختك نيجونها كل الرقاوية. هذيك اختك اضرب باير حمود الرقاوي، اير بكس اختك يجرع ويداوي، افتح بكس امك عيورة الهاوي. ابن القعبة نيش اختك بحارة الهاوي. ها ابن القعاب نازل عرضك يا مصلخة بالباب، هذيك امك اضرب عيورة الدمار. ابن القحبة نيش اختك اضرب اير تيمار. ابن الحمار اخ القحباوية اير بكس اختك واخت عشيرتك شد ربط اخ القحبة المهيب الايري. هنيك اختك واخت البقارة الاخت البوصريطك شل اخ القحبة. ويلا الشيك هزوز بارد مع البحريني، اختك تجي وتسليني. ها ريز حدث.